ایمو جگہ بارے زی یک خوبصورت ٹاپک مضمون است کی تنقید اکثریت موسیل کدے کہ مو وقت کی گو کسا تنقید مونی یا مول سوچ مونی فائدے کو کسا سوچ مونی یا نہ فائدے بالکل بھی سوچ نہ مونی یا کستا مو برا سی دل ازمو منی دل ازمو بغوز کستا یا حسد استا اور بریزو تامونی لیکن تمزی دور اگر موسیل کنی ٹھیک ہے منی معاشرے ازمو او گئی نا معاشرہ نہیں استا کہ کس تنقید مکدا کا فائدہ سوچ مکد اسی فرصت کستے یک مادر پدر منی خانہ میں تنا یا بیرال کلان چم میں تنا یا خوار کلان چم میں تنا کہ وقت کی تنقید منا او فائدے سوچ منا مثلا اگر بچہ دا خانہ پڑھتا ہوا مطلب خاندوش پورا شدہ ٹھیک ہے خاندو کم پورا شدہ یا ازی خاندو تے اسکول نہ خاندہ ذہن چ کمزور بودا یا مطلب زندگی حالات زندگی غریبی روزگار اور پیش نیشتا کی بور بے خانہ از جیزگی کستا خدا نخواستہ بابے شہید شدہ یا بابا فوت کدا یا برے سر خو بلال کلان ندشتا کی ورا سپورٹ کنا